انچو کہ بلوچستان ءَ ہوار دنیا ءِ بازیں جاگہ بلوچ دود ءُ ربیدگ ءِ درگت ءَ مراگش ٹہینگ بوتگ۔ ہمے حوالہ ءَ تربت ءَ ہم اسٹیڈیم ءَ یک ایف سی ءُ ضلع انتظامیہ ءِ نیمگا چہ بلوچ دود ءُ ربیدگی روچ ءِ درگت ءَ یک ڈولداریں مراگشے ٹہینگ بوتگ۔ اے مراگش ءِ بنگیجی آئی جی ایف سی ساؤتھ ءَ کت ءُ اے ساعت ءَ صوبائی مشیر ویمن ڈیولپمنٹ ماجبین شیران، کمشنر مکران شبیر احمد مینگل، ڈپٹی کمشنر حسین جان بلوچ ءُ اے دگہ افسر ہم ساڑی اتاں۔ اے اسٹال ءِ توکا ما گندیں کہ ادا مزنیں کچیا زالبول مردم موجود آں ءُ ادا بازیں اسٹال ثقافتی ءُ وردنی کہ بازیں اسٹال کہ استیں لگتگ آں۔ ما بلوچ دود ءُ ربیدگ ءِ روچ ءِ درگت ءَ آئی جی ایف سی، زالبول ءُ اے دگہ مردماں جست کناں کہ آ اے بارہ ءَ چی گوشاں۔ 2 مارچ بلوچ کلچر ڈے ہے اور بلوچ کلچر ڈے کے حوالے سے آپ کیا کہنا چاہیں گے؟ بلوچ کلچر ڈے پہ آ کے ہمیں بہت خوشی ہوئی ہے اور یہاں پہ بلوچ لوگوں کو دیکھ کے، بلوچ آرٹ کو دیکھ کے، بلوچ کزین کو دیکھ کے اور بلوچ میوزک اور بہت گہما گہمی، رنگ برنگی چیزیں اور خوش لوگ، یہ دیکھ کے ہمیں بہت خوشی ہوئی ہے اور انشاءاللہ تعالیٰ اس طرح کے ایونٹ ہم اور بھی منعقد کرتے رہیں گے انشاءاللہ۔ بلوچستان نے ترقی کرنی ہے، لوگوں نے آگے بڑھنا ہے، ہم نے امن اور خوشحالی کے راستے کی طرف جانا ہے۔ یہی ہمارا مستقبل ہے اور اس کے لیے ہم سب نے، فورسز نے، عوام نے مل کے کوشش کرنی ہے اور ہم اس میں کامیاب ہوں گے۔ مئے اسٹال مئے دود ربیدگے گے، مئے بلوچی ثقافت اسٹال میں جتا۔ ما گورنمنٹ گرلز ہائی اسکول کوپوش مند اور زبیدہ جلال گرلز ہائی اسکول مند نیمگے اسٹال جتا۔ مئے مقصد ہمے بیتا کہ ما وتی وقتگیں چیزاں اسٹال ایگ بکنے، مئے آنے والا نسل یا آنے والا چک بزاناں مئے وہدگی چیز چی بیتگاں بلوچی۔ اشی فائدہ ہمشے کہ ہر قوم ءَ یک دود ربیدگے ہستے۔ اے حال کنانے ہماک مئے وقتگیں دادا، نانا، نانی، دادا، دادی، پیرکاں، بلکاں استعمال کتو درو گارا۔ مرچی اے پشک ما در گپتا، اے 90 سال پیسر پشکیں۔ اے بانوری پشکاں، وقتگیں بانوراں اے پشکے گورا داتگا، اے ساٹین گدے، شش رنگ بندیک سرا دوتکا، اے بندیک آبریشمے، ہنگے وقتا اے بندیک ہم گارے۔ درستاں چہ پیش ما بلوچ قوم ءَ مبارکبادی پیش کناں کہ آئی ءِ دود ءُ ربیدگی روچ ءِ درگت ءَ یک اے وڑیں پروگرامے دارگ بوتا ءُ ما کوشش کنگا ایں کہ ما بلوچی ثقافت ءَ زندگ بکناں۔ بلوچ دود ءُ ربیدگ ایوکا ثقافتی چیز، پاگ ءُ بلوچی گود نیاں، بلکیں بلوچ دود ءُ ربیدگ ءِ بنیاد آ بلوچ روایات آں۔ باید ہمیش انت کہ بلوچ روایات ہم زندگ دارگ بہ باں۔ عکس کش مہراب خالد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔